جی جناب، تکنے پئے اساں کہ میں جائی رہیا واں رٹھوا ہریام برج نی ویڈیو بنانے سے، اور اے لے حفاظتی اقدامات کرنے پینے، کیاں کہ دھوڑ جیڑی ہے نا، او اتنی زیادہ ہے کہ نہ پچھو۔ شدید ترین ڈسٹ ہے، شدید ترین۔ کیونکہ بارش جیڑی ہے بہت دیہاڑے تو پانی ہوئی اور اتھا دھوڑو دھوڑ ہی ہے جناب۔ اگر تاں کوئی بائیک یا گڈی کولوں گزری جائے تاں فیر تاں نہ ہی پچھو کیا حالت ہونی ہے۔ بہرحال ہے کہ فیر مجبوراً اس طرح سفر کری کے تاں جانا پینا میں پلا نے تھلے۔ یہ بندے ہن کم کرنے سا جائی رہے نے اوپر ٹاپ اپر۔ یا اللہ نے تکو جی۔ کیسی کیسی ایفرٹ کرنی پینی ہے اور کتنی محنت نا کم ہے، تساں اندازہ کر سکنے ہو۔ اے تکنے پے ساں کہ جیڑا میں تساں کی ٹاپ اپر آنی کے دسن لگیا کہ اتھا تک جیڑا نا کنکریٹ پروسیس جیڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ پانیاں نی رفتار جیڑی ہے او اپنی جگہ پر قائم ہے، اور جس طرح کہ میں کل تساں دسیا سی کہ ہن جیڑی کس آلی سائیڈ اپروں پانیاں نا رخ جیڑا نا او اس سائیڈ ہوئی گیا۔ تے نیکسٹ جیڑا پائپ ہے نا، او کرین لے کے جائی رہی ہے، اور جیڑے بندے اتھا اپر ٹاپ اپر کم کرنے نا پے، انہاں کی پیاس لگی ہے، اور انہاں واسطے پانی جیڑا ہے نا، او وی نال ہی اٹیچ کری چھوڑیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سوانا؟ ٹھیک ٹھاک ہو؟ بلو، امید کرنا کہ تساں سارے بلو سو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اور اج ہے جناب 1 مئی 2025، لیبر ڈے، پوری دنیا چ اے دن منایا جانا ہے۔ اور اس لیے میں موجود ہاں جناب رٹھوا ہریام برج پر، اور اتھا نی لیبر جیڑی ہے نا ڈے نائٹ کم کری رہی ہے تاکہ پروجیکٹ جیڑا ہے او ٹائم نال مکمل ہوئے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، اور تساں کی سب تو پہلے وزٹ کراساں میرپور والی سائیڈ نا، اور پھر جلساں جناب اساں اسلام گڑھ سائیڈ۔ تے جے اجے وی تساں ہمارے چینل پر نویں ہو، تے لازمی تساں ہمارا چینل سبسکرائب کری گھنو تاکہ ہماری اچھنے والی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچی سکے۔ تے سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ جی، تے میں پہنچی آیا واں رٹھوا ہریام برج میرپور سائیڈ۔ ایسا اوور آل سارا ویو تکو کہ اتھا جناب کیا صورتحال ہے۔ تے اچھا، ہن جلنے آں کول، تساں کی ساری صورتحال اتھا نی دسنے آں کہ کیا کچھ جیڑی ہے نا ورکنگ اج نی ڈیٹ وچ اتھا ہوئی رہی ہے۔ چلو میں گل کرنا، لیکن پھر میں کہنا یار۔ اس نے وچ بہی کے نا تو ہن بندے اوپر ٹاپ اپر جاسن۔ اے کرین آئی رہی ہے۔ ہن اس کرین نے جیڑا نا اس پوری ڈولی کی جیڑا نا او چائی لیسی اور اس نے وچ بندے بیسن۔ اس تساں کی ویو تکاڑیا، اس تو پہلے شاید تساں ویو نہ تکیا ہوئے۔ پر اے تاں یوز ٹو ہونے، اس طرح کم کرنے چ۔ اس نے نال بیلٹ بدھے نا، او بیلٹ جیڑے نے او ہک نے نال لانے پے۔ چابیاں چاہیے تو چابیاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، رسا کو ہٹ۔ بہت سپیشل ویو تساں تکنے پے ہو رٹھوا ہریام برج میرپور والی سائیڈ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دیکھو جی۔ نیچے آلی سائیڈ اپروں رستہ بھی بدھے آ، جس طرح کل گاڈر کی بھی بنیا سی۔ یہ بندے ہن کم کرنے سا جائی رہے نے اوپر ٹاپ اپر۔ یا اللہ ہے، تکو جی۔ کیسی کیسی ایفرٹ کرنی پینی ہے اور کتنی محنت نا کم ہے، تساں اندازہ کر سکنے ہو۔ اب بالکل شٹرنگ نے اندر جائی رہے نے، جیڑی بیم بنتے ہیں نا، جیڑا سیکنڈ پلر پر، اس بیم نے اندر بندے گئے کم کرنے واسطے۔ اے ویو تساں تکنے پیو میرپور والی سائیڈ پر، اور اج اس سائیڈ بھی جیڑا نا او بن بننا سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ ویسے تے جیڑا راؤنڈ وچ بن پہلے نا بنتے سی، لیکن اج جیڑی اے سائیڈ ہے نا، اس کی بھی سیٹ کرنے۔ ڈولی ہن پھر نیچے آئی سی اور بندے لئی کے نا تے اپر جائی رہی ہے۔ اے تکو۔ اے سامنے تساں تکنے پیو کہ جیڑی اس نی شٹرنگ سی نا، اس بیم نی، او لائی چھوڑی ہے اس پاسوں۔ جس طرح کہ میں تساں کی کل ساری ڈیٹیل دسی سی کہ جیڑے بڑے گاڈر ہیں نا، او ادھروں اس بیم نے اوپر پیسن، اور اس نے اوپر بھی جیڑا ہے نا، اس رخ وچ گاڈر لائی چھوڑیا۔ اس گاڈر نی فٹنگ بھی میں تساں کی کل دسی سی۔ اور فائنلی، جیڑیاں میں تساں کی ہکاں دسیاں سن، جیڑیاں میں کل تساں کی نشان ہائی لائٹ کیتے سن نا، اس جگہ پر جیڑیاں اتھوں ہکاں پہلے لائیاں سن نا، او اوپر لگیاں سن۔ اے جیڑا ڈاٹ تساں کی نظر اچھنا پیا، اور انہاں کی انہاں بیلنس کری کے تے ڈاؤن کری کے لایا ہوا ہے۔ اے اجے بھی جیڑا اتھا بندے لگے ہوئے نے، اور جیڑیاں ہکاں سن نا، او اتھا ست ہکاں لگنیاں سن، اور ست دیاں ست اس جگہ پر ٹچ ہوئی گئیاں۔ اس سے نال جیڑا بلٹ بھی لگے نے اور نال ویلڈنگ بھی ہوئی ہے۔ اس نے نویں جیڑے نا او ہول کیتے سن اس پلر نے اندر، اور اس طرح اے سارا اوپر نا جیڑا سٹرکچر ہے نا، اے مکمل ہوئی چکیا ہوا ہے، اور ہن بڑا گاڈر جیڑا نا، اس نیاں ساریاں سپورٹاں جیڑیاں نا، او تیار ہوئی گئیاں۔ ٹاپ اپر لانے واسطے سارے گاڈر جیڑے نے، او تیار کر چھوڑے، اور اے اسے جگہ پر نے، کیاں کہ جب تک اوپروں اس نی بیس جیڑی ہے نا، او سیٹ نہیں ہون لگی، سائیڈاں بیم والی سائیڈاں اپروں وی، اور جس سائیڈ اینگل فٹ کرنے پے او وی، تے اس تو بعد جیڑا نا اے گاڈر اوپر ٹاپ اپر جاسن۔ اے سامنے جیڑا نا سب تو بڑا گاڈر جیڑا ہے، او ہے سامنے، جیڑا میں کل تساں کی دسیا سی، او ہیوی ویٹ گاڈر ہے۔ اور اس جگہ پر جیڑا پمپ فکس کیتا سی، اور اتھوں لائی کے پمپ تے کل جیڑا نا، پہلا جیڑا 3 میٹر ہے نا، بیس والی سائیڈ ہے اپروں پلر کی جیڑا چوڑا کرنے پہ، اس نے چ کنکریٹ جیڑا پروسیس او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور اس نیاں سائیڈاں جیڑیاں نا، اس نے اپروں مسالہ شسالہ جیڑا نا، او صاف کرنے پہ۔ اے تکو۔ تساں ویو تکنے پیو میرپور والی سائیڈ پر، جیڑا آخری پلر ہے، اس دیاں سائیڈاں پر بھی کنکریٹ پروسیس جیڑا ہے، او 3 میٹر نے وچ جیڑا او مکمل ہوئی گیا ہے، جس طرح اساں کی رنگ پروسیس دسیا سی، اور اس نے اندر صفائیاں اور سارا ہر چیز جیڑی ہے نا کمپلیٹ کری کے، اور اے جس لے ہن فائنل ہوئی جاسی تے پھر اسے طرح اس تو اوپر جیڑا 3 میٹر ہے، اس نے اندر بھی اسے طرح ورکنگ ہوسی، پھر اے شٹرنگ جیڑی ہے نا اوپر ہوئی جاسی، اور اس ایریے وچ بھی پھر سیم جیڑا نا اسے طرح ورکنگ ہوسی اور کنکریٹ پروسیس ہوسی۔ اے تکنے پے ساں کہ جیڑا میں تساں کی ٹاپ اپر آنی کے دسن لگیا کہ اتھے تک جیڑا نا کنکریٹ پروسیس جیڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ پانیاں نی رفتار جیڑی ہے وہ اپنی جگہ پر قائم ہے، اور جس طرح کہ میں کل تساں دسیا سی کہ ہن جیڑی کس آلی سائیڈ اپروں پانیاں نا رخ جیڑا نا وہ اس سائیڈ ہوئی گیا، کیا کہ اگلے کافی ایریا چ پانی گیا ہوا ہے، کتنے دناں تو جائی رہیا، اور ہن جیڑا نا اے مڈل والا جیڑا ایریا ہے، اس وچ پانی ہن مزید اوپر جاسی۔ فائنلی میں پہنچی آیا ہاں اسلام گڑھ والی سائیڈ پر۔ تساں ویو تکنے پے ہو کہ اسلام گڑھ والی سائیڈ پر ورکنگ جیڑی ہے بہت تیزی نال شروع ہے، اور سامنے تساں کی اتھوں میرپور سائیڈ بھی نظر آئی رہی ہے۔ اور ادھر جناب منگلا ڈیم۔ اچھا، ہن جلنے آں اگے، تساں کی ون بائی ون جیڑیاں نا ساریاں چیزاں نی ڈیٹیل دینے آں۔ جیڑا اتھا تساں بن تکنے پے ہو نا، او بن نی مٹی اس سارے ایریے وچوں کڈی کے تے اتھا پائی ہے۔ تکنے پے ہو اجے وی مشین لگی ہوئی ہے اور گڈی لوڈ ہوئی رہی ہے، اور یہ سارا ایریا جیڑا نا تساں تکنے پے ہو خالی ہوئی گیا ہوا ہے۔ اور یہ کنٹینیو ڈے نائٹ جیڑا ہوا ہے یہ کم چلنا رہنا ہوا ہے، اور بن کی جیڑا نا لگاتار او اونچا کرنے پے۔ اور اتھوں گڈی ریورس جانی ہے، کیونکہ اس نے پر گڈی اوورٹیک نہیں ہوئی سکنی یا مڑی نہیں سکنی۔ تے اتھوں ریورس کرنے ن، اتھوں او جائی کے تے اس کی سٹسن مٹی کی تے مڑی کے سیدھا پھر واپس۔ اے ساری میں پوزیشن دسی ہے تساں کی کہ بن جیڑا وے کتنی زیادہ مٹی نال بنتا وے اور کنٹینیو اس نے پر کم جیڑا وے او ہونا پیا وے۔ اے سارا ویو تساں تکنے پے ہو اسلام گڑھ آلی سائیڈ اپروں، اور بہت تیزی نال دوواں پائل کیپاں نے اوپر جیڑا لوہے نے پلر بننے نا پے، انہاں نا کم سٹارٹ ہے۔ اور اے وی تکنے پے ہوساں کہ نیکسٹ جیڑا پائپ ہے نا، او کرین لے کے جائی رہی ہے، اور جیڑے بندے اتھا اوپر ٹاپ اپر کم کرنے نا پے، انہاں کی پیاس لگی ہے، اور انہاں واسطے پانی جیڑا ہے نا، او وی نال ہی اٹیچ کری چھوڑیا ہوا ہے، کیونکہ جسلے پائپ اتھا پہنچسی نا، تے نال اتھوں او بوتل وی لائی لیسن، تے پانی وی جناب اس نے نال پیسن۔ بہت تیزی نال کم جیڑا وے نا، او اسلام گڑھ آلی سائیڈ پر ایک سیم ٹائم وچ سارے کم جیڑے نا، او کرن لگے ن، کیاں کہ ٹائم جیڑا او بہت شارٹ رہ گیا ہوا ہے۔ جس طرح کہ میں کل تو تساں کی دسنا پیا کہ کاؤنٹ ڈاؤن جیڑا او سٹارٹ کری گھنو، کاؤنٹ ڈاؤن سٹارٹ ہے، اور کوئی پتہ نہیں جناب کیڑے ویلے کاؤنٹ ڈاؤن جیڑا او چھٹی کری جانا۔ ہاں، تکنے پے ہو، پلر نے نال نال نا پانی وی جائی رہیا ہے ٹاپ اپر۔ واؤ۔ تکو آخر جیڑا لوہے نا پلر ہے، او وی اپنی منزل نی طرف رواں دواں اور نال پانی نی بوتل وی۔ گرمی نی شدت وچ بہت زیادہ اضافہ ہوا ہے۔ جیڑی لاسٹ نائٹ گزری ہے نا، اس نے وچ وی شدید ترین گرمی سی اور کل نا پورا دن وی بہت زیادہ گرمی سی۔ اس جگہ اچھو تے اتھا تھوڑا ہوا نا ایک اثر ہو رہا ہے، اس نال تھوڑا اتنی گرمی محسوس نہیں ہونی، لیکن اوورآل بہت زیادہ گرمی ہے۔ اسلام گڑھ آلی سائیڈ پر کم نی تیزی نا تساں اتھوں اندازہ کری سکنے ہو کہ کل صرف اس نے جیڑے نا شٹرنگ میں تساں کی دسی سی، اور اج اس نے پر ایک سٹیپ جیڑا ہے نا، اٹھ پلر ہیں جیڑے او اس نے پر لائی چھوڑن پول، اور نیکسٹ جیڑا سٹیپ ہے نا، اس نی شٹرنگ وی اوپر ہونی پئی ہے۔ اج دوسرا سٹیپ جیڑا نا، نیچے آلی پائل کیپ نا، او وی بنی جاسی۔ اور اے ٹاپ آلی جیڑی پائل کیپ ہے، اس نے اساں تکی سکنے ہو، ایک، دو، تین تے چار سٹیپ جیڑے نا، اس نے اے فائنل کری چھوڑے۔ میرپور آلی سائیڈ پر وی اس نے چار سٹیپ ہی بنائے سن، اور اس سائیڈ وی چار سٹیپ ہی، کیاں کہ اے جیڑا اس نا لاسٹ ہے نا، او اس بیم نے بالکل لیول پر ہوئی گیا ہوا ہے۔ اس نے چار سٹیپ مکمل ہوئی چکے ہیں، اور جیڑی بیس آلی پائل کیپ ہے، اس نے پر دوسرا سٹیپ جیڑا ہے نا، او وی بہت تیزی نال اس نے پر کم ہونا پیا۔ اس تو بعد جیڑا سینٹر آلا جیڑا نا پلر، اس نی سائیڈاں پر وی جیڑا رنگ نا پروسیس ہے، او وی کنٹینیو ہے۔ اور دوسری سائیڈ منگلا ڈیم نا پانی۔ جی جناب، کیا جا لگا تساں کی جی اج نا ولاگ۔ لازمی تساں کمنٹ کری کے بانا ہوئے، تساں ساریاں نے پیار نا، محبت نا اور کیئر نا بہت بہت شکریہ۔ ماشاءاللہ بہت اچھے اچھے کمنٹ کرنے ہمارے جتنے بھی یوٹیوب فیملی ممبر ہیں۔ تے جلدی نال ہمارا چینل بھی جانا جانا سبسکرائب کری گھنو اگر تساں ہمارے چینل پر نویں ہو، یا اگر تساں تکیا کہ کتنی محنت ہونی ہے اتھا آنی کے ولاگ شوٹ کرنے نی، اور اے تساں نی طرفوں ایک حوصلہ افزائی ہونی ہے۔ تے اس نے نال اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔